والله اگه امور قماندک ده که اینجا لگ رفتنی باشه بچه. اوه، نه خطرناک بچه، احتیاط کنم. خود خیره. موبایل تو چطور بود؟ لای زور بود یا کچالو؟ رنگ سرخ نشده؟ جلد درغوشت هم نظر مزکته. سرخ بود، یک سرختر شده. یک جا پرواز کد رفته دیم ده کوه که او از ارتفاع 1000 یا 1200 متر پرواز کد ده کوه رفته دیم دیگه. همراه مهدی احمدی همه است، باز دوستای دیگه. شما حتما ویدیو رو ببینید. شما رو حتما در تصویر نشان میدیم که ما در کجا آمدیم، در کوه نادر پشت سنگ ماشه. یک قدر راه دیگر مون از بال پایین شدیم، طرف پایین. باد نه، باد که سر روی رو بخی کرده. جوان بیار از دمت نی؟ خیلی یخ کده نه؟ بایر ما اونگه نشان بدیم چه رقمه؟ ولی خیلی یخ تو سر بخی. آقای احمدی برد که برد. خیلی راه است. سی کو با قرآن یک رقم باد هم هست نه؟ تا او از او طرف نه، از او طرف در شوق بودی تو. از این طرف شی. شو از او بعد تو اینجا یخ می‌زنه بچه. نه، بیگاه می‌زنه. موتر تسته؟ ای آبین گک کده. آبین یا رئیس ده. ای تاشتون شلاک روتر نیه؟ خیلی سر پای فشار مایه. یه چی قدر رام ده، باور می‌دم که قدر رام شما هم تاشی. یعنی قدر راه دیگر موست تاشتیم، الفهم ده؟ آفرین. یه اونجا ما درون ده که نه؟ آره. ما گفتیم گم شده که از کوه بال مشد. بال ما گفتیم ده کجا موره. فکر من ده او کو سیل که مو چی قدر بالی. یک رقم آبینگه کده مقصد مریض مونه. بریم یگان سوپ بخوری. خب، حالا بریم که یو پاره. والله اگه امور قماندک ده که اینجا لگ رفتنی باشه بچه. اوه. والله خیلی بیسور لانی. از این پیش ده کوه نرفتی؟ نه، این خب چند سال شده نرفته. واقعا راه کسه خیلی کسه چیه خرابه. راه نیه دیگه، اینجا کی راهه؟ راه نیه دیگه، اینجا مو خیلی خوب برف هم هست واقعا. پای، یعنی خوبه ده پای آدم کس ده بین ور گور موره. خوب اگه نه ولا تو بلیخ شکی. اینجا اگر یک راه مو بود نه خیلی خوب بود. خاطر که اینالی پای خیلی دفعه ده بله یک سنگ میلی، دیگه دفعه ده بله دیگه سنگ میلی. او هم از تای پایت خطا مخره سنگ. گاه مردم رار چیرم که تو کور چیرنی. جیگه پایای احمدی ر سی کید. پیشتر از اونجا که آمدی برف نبود، زودم آمدی. احمدی هم یک رقم سرعت گرفته. الان خیلی سرعت گرفته. نصف شده ملی؟ نصف شده خیلی. یعنی برف زیاد نه دیگه، برف خیلی زیاد. آب اینجا ریش ده. دیگه راه کجا شد؟ دیگه راه اونجا رسته. نه دیگه، احمدی رسیدی بچه‌ش، خلاص کدی. زوسته سنگ لول میده. چهار سنگ. دل دبلی راه رسیدی دیگه، میشه تقریبا راه دیگه. باد است در حساب لالیگاه. اون از بلندی این طرفا برف نیه مثلا. اون از بلندی. از این راحت مالیم. بریم، بریم، هی. بریم. ایو، او قدر دور فکری دیلای. رسیدی دیگه. رسیدی دیگه، تقریبا رسیدی. این قسمت که رسیدی نه، دیگه به معنای خلاص شدو یه. د تابستان بچه‌ش به نظر بدتر از خاطر گرمی، آدم گرمه، ماشین جوش نه. د زمستان باز خوبه، حداقل گرم نمیه، یخ مونه. تازه د خشکی رسیدیم، مقصد این طرفا زیاد خواب. چطور بود لای؟ زور بود یا کچالو؟ هم زور بود، هم کچالو، بین چیز خاک رفته. از این بعد که ما کم رفته. اما دیم چیزا پای ما آوردم، ما آوردم، چی کنم؟ صبح باید موتر اشتم. ایه راست، نه ما. تو هم یک ندری یک دنه. ای گفتم چوسته، چالاک کده زیاده. تو هم یک دنه موزه دری. آره، او مقصد بچی گران که ما گفتم او بردن زو گران باشه. برد د کو گوب مفرش ده. خانه بر. واقعا سخت بود، نبود؟ خانه بر. رنگ سرخ نشده؟ جلد درغوشتم نظر مزکته. سرخ بود، یک تا سرخ‌تر شده. نه، سرخ نیه، تو شیرغای. دوستای عزیزم، یک چیز موگه، به مو خدا دمی کامنت بخشی امزی یک نصیحت کنید. نامش صحته، بخشی شما ایر نصیحت کن. حالا اینجا یک گپ ما دی. یک گپ ما دی اینجا. نه، ما 6-0 زدم. به خدا؟ بریم دیگه. برد. اون موتور نشان بده. او خیلی. تو که نباش بلیز مو گرمی نمایه. تو که نباش بلیز مو گرمی نمایه. گرمی مگه بایه او روز اوره. نه، مست خو کار مونی. بچه شاور بسته خود خوردی. تقریبا دیگه رسیده. تقریبا. کوه‌های پر از برف. یخه. او نه، او قدر راه نبود. احمدی؟ بود؟ مقاومت از تو زیادتر بود. خیر، کم اونگیت را کچالو کشت کرده. تقریبا رسیده دیگه. تو دل تی بود شاو منچ خو کنی؟ خوب نور گفته که میار سل کن. کمدن همین تو چیز زور همون تو نیه؟ آهنگ هم که گوش ننوشته چی. بیخی پایم لرزنه. لرزنه، برسنه. برسنه. کلی موتر پاپرده. قره. به خدا. الای تو چیزی پیدا می‌شن از من اسکالت. مثلا بین اسکالت باش، ما چون اگه نه مجبور پس بری دیگه. او جور نمیشه، کلی موتر به بال منده. اون زمین که جور میشه نمیشه؟ نفر باید من اینجا نه؟ کلی موتر باید. دی کلیش جایش منده. چیکار نیولی؟ ما چه خبر داریم؟ در نظرت ما پس برم؟ یک مثلا باید اسکال سل کنم. اشمو گو نفر حاضر است یک بره؟ سر کو پس کی بلده کلی. بلده کلی. موری؟ والله اگر مثلا درون را ریک نم، د پایشی چیز دی، ملفی دی، الفی یکان چسب دی، بلش تا کنم و بال کنم. نه، او پراش سخت میشه ده سنگ. او نه نه، ده ایجا نه. هسته؟ همی قبض کدوم نه، گفتم کس خو هیچ کس یال دونی رفتن نمیشه بس. بچه‌ش خیلی راه است، سی که ها. یعنی همی قدر راه دیگر مو ده او طرف رفته. از هیچ خو معلوم نمیشه، او طرف برف هم هست باز. خاله احمدی، باز اونجا مینگرنی دیگه. دیگه ما آقای سدش دارم میگر ما کلیر بر کنم دیگه. باش ما آقای احمدی ده موتر رفت، باز ما دیگه ما خود ما موتر آوردم، ده موتر خود ما در روشن. خو آقای احمدی که استه پیش شده دیگه، مو از پشت سر شی ده موتر دیگه، موری طرف بازار سنگ ماشه. امی حتما، چرا باز ما امی گزارش را که استه، مصاحبه را همراه خود حق جو که پرواز کرد، او را اپلود مونم. پیش از او که استه شاگ را ببینید. باز دیگه او خب ای بود ولاگ امروز دیگه. تا برنامه دیگر، گزارش های دیگر، خدا نگهدار.